السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. قال رب بما أغويتني لأزينن لهم في الأرض ولأغوينهم أجمعين إلا عبادك منهم المخلصين. إلا عبادك منهم المخلصين. قال هذا صراط علي مستقيم. إن عبادي ليس لك عليهم سلطان إلا من اتبعك من الغاوين وإن جهنم لموعدهم أجمعين. لها سبعة أبواب لكل باب منهم جزء مقسوم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. مڑاداریں بلوچ راج ءِ سولیں بچ و شاہی تبیں مات و گہار و چک و اولاداں، شیطان ءَ چہ اللہ رب العزت ءَ مہلت لوٹت و اے گپ ءِ قول و قراری ہم کرت کہ تئی بندیاں نیلاں۔ رب بما اغویتنی، پہ ہمے سببے او منی رب کہ تو منا گمراہ کرت، منا چہ وتی رحمتاں بے بہر کرت، لأزینن لهم فی الارض، من یک کارے کناں، اے زمین ءِ سر ءَ ہرچی کہ زندگی ءِ اوزار و اسباب و چاگرد و جاور، من اشاں پہ ہمے انسان ءِ خاطر ءَ زینت دار کناں، ڈولدارش کناں۔ تو آیانا پہ جنت ءِ خاطر ءَ پیدا کرتا، بلے من آیانا ہمے جاگہ ہمے پیش داراں کہ شمئے جنت ہمیش انت۔ شمئے جنت ہمیش انت۔ ہمے عیش تنوک کہ ہمدا کنگ با، ہمے دو روچی، سے روچی، معمولی کمکیں مدتے و مہلتے، ہمیش انت شمئے ہست و نیست۔ وترا دور دراج ءَ تکلیف مکنے، حلال و حرام ءِ فرق ءَ مزن۔ اے لأزینن لهم ءِ معنی ہمیش انت کہ ہر چیز پر آیاں ہنچو ڈولدار بیت کہ آ واہگدار باں کہ اے چیزاں ما دستا بیاریں، حاصل بکنیں، حلال و حرام ءِ فرق ختم بیت۔ و چہ ہمدا انسان ءِ گمراہی شروع۔ اللہ رب العزت ءِ حلال پہ انسان ءَ فائدہ، حرام پہ انسان ءَ ضرر، چہ اے دنیا بو یا آخرت۔ نو شیطان گوشی کہ ما اول و اے دنیا ءَ پر آیاں ڈولدار کناں و آیاں چہ آخرت ءِ مقصد ءَ بے بہر کناں۔ دنیا کہ ڈولدار بو، کسے کہ دنیا ءِ سرا کپت، آ چہ آخرت ءِ ہر نعمتی ءَ بے بہر بی، محروم بی۔ یک، ولأغوینهم اجمعین، تمامینانا ما دھوکہ دیاں، فریب دیاں، چہ راہ ءَ دورش کناں۔ دارانش کہ میل تئی گورا، تئی گورا آیگش نیلاں، تئی کلام زورگش نیلاں، تئی رسولانی راہ روگش نیلاں، اوشتاں، راہانی سرش اوشتاں۔ لأغوینهم اجمعین، یعنی آن نیلاں تئی راہ۔ ہاں، الا عبادک منهم المخلصین، تئی ہما خالصیں بندہ کہ تو آیانا پہ وتی بندگی ءَ گچین کرتا و آیانی ایمان ات، اودا گڑا منی دست نرسی۔ الا ءِ معنی ہمیشی، یعنی گڑا اودا منی دست نرسی۔ اگر تا جاہے کہ شیطان وس بی تو آئی دست برسی، گڑا آئی کار ہمیشی کہ ہر کبھی بھی شیطان آرا نیلیت کہ تا جاہے سر بی۔ قال هذا صراط علی مستقیم۔ اللہ رب العزت فرمان کو کہ تو ہمیں چیزیں، ہمیں ایمان انت، ہمیں اخلاص و تقوی انت کہ اے منی گورا آیگ ءِ راست و تچکیں راہ انت۔ ہر کسے کہ اے راہ آت گڑا اودا تو آئی دیما مان ترت نہ کنے۔ اودا کہ آئی سرا تو زور جنے، او شیطان ملعون، ء تئی وڑ و آیانی حال و بود دیما پیداک انت کہ وڑ گناہاں چی۔ ان عبادی لیس لک علیہم سلطان، آ کہ منی بندہ آں، اودا تئی دست نہ رسی، تئی وس نہ رو، ہچ پیمیں زورے اودا کار نہ۔ الا من اتبعک من الغاوین، بید ہما لہتے کساں کہ آ رد کپاں، تئی ہمراہداری ء بکناں، آ بغیر گمری بندے تئی دست نہ رسی۔ گڑا آ کہ تئی کرا کایاں، آ کہ تئی دمبا گراں، آ کہ تئی پاد پدانی سرا روک بن، گڑا گنایا منی سلوک و رہبند چی بی؟ وان جہنم لموعدهم اجمعین۔ ہر کسی کہ گوں تو شت و ہمراہ بو، گڑا آئی قول و قرار جاگہ جہنم ہے۔ و لها سبعة ابواب، جہنم ء ہفت دروازگ انت۔ اے مردم کہ تئی ہمراہی ء کایاں، اے ہفتینانا، اے ہفتیں دروازگانی سرا بہر کنیں، لکل جزء منهم، لکل باب منهم جزء مقسوم، لکل باب منهم جزء مقسوم۔ اے ہفتیں دروازگانا ہر یک دروازگی ء گیشینتگیں یک بہرے ہست۔ کہ اے کافر اے دروازگا، اے کافر اے دروازگا، اے کافر اے دروازگا۔ ہر یکے جہنم ء پترگ ء راہ و گیٹ و مین گیٹ و شاہدار تمامی گیشتگ انت۔ آیاں ترا اجازت ہے، چی کرت کنے بکن، بلے آ کہ منی بندے انت تو آیاں کہ وتی ایمان ء سرا محنت کنن و آیانی کہ ربط و گرہن و تعلق گوں اللہ ء ذات ء انت، اودا تئی دست نہ رسیت۔ و نتیجہ چی انت شمئے؟ و ان جہنم لموعدهم اجمعین۔ درہینانی قول و قرار جاگہ دوزخ انت و پہ جہنم و دوزخا ہر یکے بہر گیشتہ، ہفتیں دراں ہر یک دروازگی ء یک رمبے و بہرے گیشتہ کہ آ چہ ہما دروازگا پہ جہنم۔ دیمتر آیتانی تہا گندیں کہ اللہ رب العزت گوں ایمان واہنداں کہ ہمایاں کہ شیطان ء راہ و رہبنداں نہ روان، گنایاں اللہ ء چہ فیصلہ و رہبند۔ وصلى الله على نبينا محمد وعلى آله.